بسم الله الرحمن الرحيم. الحمد لله رب العالمين، وبه نستعين على أمور الدنيا والدين، وعلى نبينا محمد وعلى آله وصحبه أجمعين، وبعد. إن شاء الله تعالى وحين حوغا مركا كورن دونا موضوع عيوان كيسي هي تربية الأولاد. ستين أغنى هي أرورت إلهي سبحانه وتعالى ووحى إنسان كسيء مركب قالسا إلى لين تودو هي بربارين تودنا سدوا كلا وشقاء لسيدنا سدا درتيد قف كإنسان كي مركب وين دريمو شيء قا قالقا إنه وح قال يقلي مركب إن محله هذا مركب كوباد تربية. تربية لغة عربية قوحة لها أي زادة ونماء شيء قوحة هو وينادة سي مركة دبيعية مركة وكبعة الشرعي أما في الإسلام محلو يقانا تربية هذا السؤال كالوقفك مسلم كي سوي دينيو تربية وحي كميتها أحد العلوم التربوية وعلوم توحلقو تربية دي ميت كميتها تاسو أسعطا وقفك هجاجسة سلوكيسة قفك فردقة يجماعاتك أخلاق دو دي لغن كوغو مركا كبعية وإلالية وبربارية سيدوك الوحي نقون كرتا قضية دها حلين تودة هرمها حلين تودة سي مش أقوى ناقصنا ما هدفك وقف عن لو قاعده إن محا ونقنا يا مركا أهمية جديد موضوع عن مهم موضوع إذا كلك قدوي أهمية قارة ملية جوابت وها وايو قفك ولا تربية يا وعقول اسمه إيمانها قفك لو بربارية تربية دي إسلام كأكو بنيت يسوع بنيت waxay keentaa in iimaankiisu dhismo inuu dhismo ku xirnaashaha Ilaahay subhanahu wa ta'ala ku xiran yahay iyo xiriirka uu la leeyahay sidoo kale waxay keensantaa arrinkaasi mahabbatu naas inay dadku jeclaadaan ama isagu inuu dadka jeclaado waxay kale keensantaa arrinkaasi tarbiyada wanaagsan waxay keensantaa karaahiyatu shar wa ahli wax ka soo sharay inuu noqo عيد كسر شر ودنا مركا إنه محي كفوا جاد أو نعباده محبة داس مركا وحي كان سطح قف إنه نقضه قف ديدا إنه كل عق خضة هي زلل خلط هي سنبريري حشوا إنه كل عق وبلشده مركا وقلت كجلو سدوا كله نفتي سنة وقلت مركا كجلو أيه كان سطح قف إنه كفوا جاده تربية دا مركا في عاني انتاسي ومقدمة دا كلمة دا تربية دايونو نمانو أولاد أولاد وجمع ولد مركا ووحي إلهي وكبو أرساقي أما هبلاء أما إنما تاسي مركا نقونيسا أدلة بدن أو مركا القرآن يو سنة بلا أي مركا كسر أرورتي وحكم إذا مركا حديثك ورسولك تلمامة صلى الله عليه وسلم إذا مات ابن آدم انقضى عمله إلا من ثلاثة قف ابن آدم كا عمل كيسو وقاء سدح ميت كود موياني سدح ذا مركا وحى كشري ولد صالح يدعو له ولد صالح وفي عن وأسود دعية هذا بقى ولدك غير مكوسود دعينية ولدك مكوسود دعينية مركز إلى لسيد تربية ديسة مركز دينتي إسلام كبرتو مركز قرآن كي أدبرتو مركز أدبرتو حق والدك وكليه هي
marka aad barto samafalka iyo biriga waxa uu yahay marka uu garto xaqa aad ku leedahay marka ayuu kuu soo ducaynaya haddii intaa laga waayo waladkaasi inta badan ma dhacdo inuu waalidkiisa xasuusto hadduu xasuustana waxaa laga yaabaa inuuna aqoonba u lahayn wuxuu kuugu soo duceeyo idan markaa sidaasi markaa taasi muhiim u tahay markaa haddaba tarbiyadaasi noocyay u qaybsan tahay noocyo dhowra markaa ayay u qaybsan tahay waxaana ugu muhiimsan saddex qaybood waa aabbaha iyo hooyada iyo macalinka ama macalimiinta hooyadii iyo aabbuhu ilmuhu waqtiga ugu badan buu agtooda ku qaataa oo waa hooyadii iyo aabbihii iyaga ayuu wax badan ilmuhu ka bartaa oo tarbiyadda iyo barbaarinta iyagaa markaa dheefta ugu weyn uu ka helaa khaasatan weliba hooyada inta ilmuhu markaa yar yahay sanawaadka markaa da'diisa ugu horeysa hooyada ayuu markaa agteeda ku qaataa markaa hooyadaasi iyo waxyaalaha looga baahan yahay iyo iyadu waxay isticmaalayso si weladkaasi u noqdo welad murabbaya oo tarbiya saliima markaa barbaaray ayaynu markaa sheegi doonaa iyo waxyaalaha markaa ku caawinaya markaa hooyada aabbihii oo ah mas-uulka markaa guriga ayaa isagana tarbiyadu markaa qeybta ugu weyni markaa ay caatiqiisa ama ay saaran tahay marka aabbihii markaa waa inuu isagana markaa dareemo sidoo kale markaa waxaynu tilmaami doonaa aabbaha iyo waxa looga baahan yahay waxyaalaha u fudaydinaya tarbiyadaasi waxyaalaha ay munaasibka tahay inuu ka fogaado si tarbiyadaasi markaa ilmaha ay u suurto gasho waxaasoo dhan waxaynu insha allahu tacaala waxa weeyaan aynu markaa diiradda ku saari doonaa innagoo markaa ka dhambiil qaadanayna kitaabka qur-aanka iyo sunnada rasuulka sala allahu calayhi wasalam iyo inagoo markaa kuna soconayna calaa manhaji salafi saalix culimmadii markaa adduunyada soo martay ee murabbiinta ahaa dadka aqoon-yahankee markaa muslimiinta ah tajribooyinka markaa ay markaa ka gaadheen hadalladoodii markaa inagoo markaa ka dhibiil qaadanayna iyo khibradda aynu markaa ka dhaxalnay muddada markaa nolosha aynu markaa kusoo jirnay qof kaste iyo qof kastoo markaa majaalka markaa tarbiyada markaa ilaahay subxaanahu watacaala aqoon u siiyey mawduuceena koowaad wuxuu markaa noqon doonaa mas-uuliyadda tarbiyadda yacni waa mas-uuliyad aabbuhu weladka mas-uuliyad ayaa ka saaran tarbiyadiisa hadduu la iman waayona ilaahay subxaanah wa tacaala waa kula xisaabtamaya ilaahay subxaanah wa tacaala waa kula xisaabtamaya oo ilmaha yar xaq wuxuu u leeyahay inaad tarbiyadiisa aad ka dhigto tarbiyad wanaagsan oo tii islaamku waxa weeyaan uu doonayay ah taasina markaa waxay kaaga baahan tahay waxyaalo fara badan adigu awalan qaabkaad u tarbiyadayn lahayd aqoonteeda inaad leedahay marka qaabkaad u tarbiyadaynayso tajribadeeda iyo khibradeeda inaad markaa leedahay si ilmaha yar markaa tarbiyadiisa markaa ay u noqoto tarbiyad wanaagsan oo naajixa oo lagu guulaysto waxaa laga maarmaana ilmaha markaa markaynu tarbiyadaynayno inaynaan markaa ku barbaarin hanjabaad iyo cabsi iyo ciqaab aynu waxa weeyaan ugu hanjabayna inu waxaa ku ciqaabi doono laakiin aynu jaanib kale iska taagno oo haddii aad sidaa markaa qaado markaa dariiqa ah
إن هذا المها ير مركا تربية دي سمركا مركا كده يكتمد كوسا ليسن عقاب سيدة عسكري أم بات هاي مركا سيدة عسكري قف مجرمة قف دمبيلة اللوسو ديبي قف كده دمبيلة هاي السجا واحد يروح كده حي مركا مجرو هو عبسي يعجج شغلين عن أهاي مركا تاسي وأنا قف كفو هذا مربي قا إنه السجا يا مركا إلما وتربيدين يا أيك مركا كده حيسو تهديد يا هنشبات يا عقاب صدق عليه السجا يا ولدك واختلاف الرغبات وين نكون عين إلما هيروح دونيو يا أدقو حد دوني سوين ناس خلاف صناني هذيك وحبا مركا مستقبل هدف با مركا كوقر شيسن إلما هيرين ومركا حقيقية دوني استجا نوع كلام مركا وقر شيسن مركا تأسيسي أنا ودعين مركا كوبات با إلما هو أنا دوم بجس المصاحبة هنا يالاتين حريد يصلو أتكو وناشين يسين حريد كينا سي إلما هيروكو أركون نستيح على جاي أبا دد بدن ومجال كتربية ده كتيرة وهاوشان تربية ده قاعد تكو هيا إني نيدو ده وناك بدن كتيرو لكن طريقة إيقاعي إن مركب وكقل دي وعلى جاي أبا طريقة ومرة يا إني تهاي طريقة مركب تقليدية أما وعد إن مركب كجدا يعني وعد إن وكسو قاعدي استغل لكن قرشه هذا ونجد جسر مركا شقمه ما تقبنا إسا أو لقيا بين أجيال أنفعذو تاسي مركا وينات أذيع مركا أي كاتم هذا قرشه هذا يعني دام كده مركا أدين وكاي ما دو ويا كسوة موضوع كوباد مسؤولية التربية محرجين يا قفكم مركا إنه أنت هاسو أرمود مركا كوبو وحين وجود بدونا موضوعنا لبعض أو المشاركة في التربية يا كقيب قاضنا يا علمها التربية تيسا سينو مقدمة ضيبا كسر شيخنا يهرديني به ضد بدن مر أيام مركا كقيب قاضنا يا وين كسر ورني مركا صدح واحد أما صدح قيبوت وآبها يهو يدا يمركا معلنكا يعد مركا بوسكيس استاقيس يهو يدي آبها عد مركا بوسكو دي استاقي تاسي مركا مشاركة وحيو باهان تهي إنا يسوافق سنادان آبها هو يدا يه معلنك اسكو هل أجندي اسكو هل نظام اسكو هل اجيدو هل هدف واني ودليهن مركا هذا الكي اشيغيان ميد اسكو ميدو اولين عوجيدو واينو النقطة وتامعني دوام حي هذا الكي هو يدو تلاهدو واينو ابو مركا اولانين وحاسي سدا ماه مثلا هو يدي مانتو حيك دوني سالميه مركا انو قرآن كا اخريو عشر كيسي مركا مدرسة دلوغو صور دقائن وآخريو قرشاها سي مركا ودجيسي أبوه مركو صور قلو يوغرق يمادو وينو نوران وحانات قاعدو كاي ساوا معي وينو نو هو يدي النقدينين مركا هو يدي وحي يدي مركا وينو نا كسهور چيسي نو معاردين نوران وحاني ويسكا حالي سا أرين كيدو حبك مجيلان isagoo marka hore isagoo marka amarkan aan waxba ku lahayn oo uu ogeyn laftiisa xataa isagoo xataa ogeyn laftiisa waa inuu shucuurka iyo dareenka marka ilmaha yar waa inuu marka ilaaliyaa waa inuu arinka u daayaa marka labadood marka gooni isku noqdaan sheyga marka isagu doonayo marka waa inuu qorsheeyo marka uu sheegaa laakiin ilmaha maalintaasi qorshaha loo dejiyo waa in laga dhex gelin
وعين قطي معلنك وعين درنسي هو يدي أبيه إن يهين لف دبرته يأذو بلحاتك نولوشيس أن لنا حريرة والد كيسة أردغة وقعان تكوها يو سيو أغادو دروف تو أردغاني كتشرو حفكر كأردغان والد كيسو مركا سيدي مركا أولاق ميان معالي كمركا وحاو فضلانيسا شغادا تربية دا يوح بريستاسي وذا سعوتا هدي ومركا داعاتكو نغضي إلهي سبحانه وتعالى ينكو قوليو إن شاء الله تعالى هل كاسين مركا حلقة دينا سي مركا كوئكين دونا السلام عليكم ورحمة الله تعالى وبركاته.